الحمد لله رب العالمين۔ سبحان اللہ۔ والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. سبحان اللہ۔ وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان اللہ۔ سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا. الذي باركنا حوله لنريه من آياتنا، إنه هو السميع البصير. قال الله تبارك وتعالى في مقام آخر: ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى، ما كذب الفؤاد ما رأى، أفتمارونه على ما يرى، ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى، عندها جنة المأوى، إذ يغشى السدرة ما يغشى، ما زاغ البصر وما طغى. صدق الله مولانا العظيم. قال النبي صلى الله عليه وسلم: رأيت ربي في أحسن صورة. قال النبي صلى الله عليه وسلم: إن عليا مني وأنا منه. قال النبي صلى الله عليه وسلم: حب أبي بكر وشكره واجب على كل أمتي. صدق الله وصدق رسوله النبي الكريم الأمين۔ سارے پڑھو، الصلاة، دلے وی اکھو وی کھول چھوڑو۔ والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين۔ اساں ہیں حبدار شریفیں دے، صدیق دا ٻہوں احسان ہے۔ جیندے تے ہووے او آکھے سبحان اللہ۔ اساں ہیں حبدار شریفیں دے، صدیق دا ٻہوں احسان ہے۔ جیندا لقب فاروق اعظم ہے، ہر بزم دے وچ ذیشان ہے۔ جئیں گھر دا گھر قربان کیتے، اوں مرد دا ناں عثمان ہے۔ جیڑھا نام علی کنوں چڑدا ہے، ساݙی سمجھ دے وچ بے ایمان۔ کمال ہے تہاݙی، تہاݙی سماعتاں دی وی کیا بات ہے۔ آکھو جا سبحان اللہ ذرا۔ آسان تقریر ہوسی، سارے کوں سمجھ آسی۔ اساں بندے ہیں اس مالک دے، جیکوں جڳ تے ذات قدیر آہدن۔ اساں امتی ہیں اس سوہݨے دے، جیکوں ذات سراج منیر آہدن۔ اساں نوکر ہیں اوندے پتراں دے، جیکوں پاک رسول دا ویر آہدن۔ اساں کجھ وی نہیں ہن کرم ہوندے، جیکوں کربل دا شبیر آہدن۔ اے ڳالھ صیغہ اعراض وچ اے، کتنا لطف نماز وچ اے۔ حسین سجدے توں سر نی چاتا، حسین اڄ وی نماز۔ سبحان اللہ۔ ابن یعقوب کو اللہ نے صورت بخشی اور موسیٰ کو کلیمی کی ہے نعمت بخشی اور عیسیٰ کو مسیحائی کی دولت بخشی۔ ہر نبی کو کوئی عزت، کوئی عظمت بخشی، پر میری سرکار کو بے پردہ زیارت۔ سبحان اللہ۔ حضرات ذی وقار، بڑی ہی محبت، عقیدت نال، چاہت نال تساں سارے احباب محبوب علیہ الصلوٰۃ والسلام دے پیارے ذکر اچ آئے ٻیٹھے ہو، بڑے سوہݨے ٻیٹھے لڳدے ہو۔ مبارکباد دے سارے مستحق ہو۔ بالخصوص جنہاں دوستاں نے محفل سجائی ہے، عاشق رسول عزت مآب بھائی محمد جاوید اقبال صاحب اور محترم ڈاکٹر نجم صاحب وسیلہ بݨین تہاݙی زیارت کراوݨ دا۔ بڑا عظیم اجتماع ہے، سٹیج دی زینت عظیم حضرات تشریف فرما ہن۔ میرے توں پہلے ثنا خوانان مصطفیٰ بڑی سوہݨی حاضری پیش کریندے پئے ہن۔ میرا دل کریندے جیویں ہی تساں عظیم اجتماع وچ سوہݨے ٻیٹھے لڳدے ہو تے میں انشاءاللہ عظیم باتاں کریساں۔ تے میریاں ڳالھیں ہوسن انہاں لوگاں نال جنہاں دا دل، دماغ، سوہݨی اکھیں میری طرف ہوسن۔ سبحان اللہ۔ تاکہ میکوں تقریر کریندے چس آوے، تہاکوں سݨدے چس آوے۔ بعد اچ آکھن جی مولوی صاحب ایسے انہیں اسی مونجھ کٹ ݙتی ہے۔ آکھیا کیا اس، ککھ دا پتہ کائنی۔ ٻولو تو سہی نا یار۔ آپاں اتھاں مونجھ کٹݨ نہیں ہے، قرآن و حدیث سݨاوݨ ہے۔ اس واسطے دل دے کن نال میری گفتگو سماعت کریسو۔ وقت دے دامن وچ گنجائش کوئی نہیں، گھڑی چار یاریں دے صدقے چار کنے اتے چلی ڳئی ہے۔ لیکن تہاݙی محبت دی نظر میرے آلے پاسے، تاں انشاءاللہ میں قرآن و سنت دا وعظ کریساں، جے دل نال سݨیا تاں پورا سال یاد رہسی۔ سبحان اللہ۔ محفل ݙاڈھی بھاندی پئی ہے تے لذت دل کوں آندی پئی ہے۔ جیڑھے اڄ چپ دا روزہ رکھی ٻیٹھن، ایہا کسر راہندی پئی ہے۔ سبحان اللہ۔ میں ݙو راتیں دا ذکر کریساں تے ݙو ذاتیں دا ذکر۔ سبحان اللہ۔ جیڑھا سݨنا چاہندے آکھے سبحان اللہ۔ ݙو راتاں ہن، ݙو ذاتاں ہن۔ ݙو راتیں دا ذکر وی قرآن اچ ہے تے ݙو ذاتیں دا ذکر وی قرآن اچ ہے۔ سبحان اللہ۔ توجہ۔ ݙوہیں راتاں عظیم ہن تے ݙوہیں ذاتاں بھی عظیم ہن۔ ہک رات ہجرت آلی، ٻئی رات معراج آلی۔ سبحان اللہ۔ پہنچ ڳئے ہو تساں، ماشاءاللہ۔ ہجرت آلی رات دا ذکر وی قرآن اچ ہے، معراج آلی رات دا ذکر وی قرآن اچ ہے۔ ہک او رات ہے معراج والی، جیڑھا حضور کوں گھنݨ آئے۔ ٻی ہجرت دی او رات ہے جیکوں حضور خود گھنݨ ڳئے۔ سبحان اللہ۔ سنی بندہ سبحان اللہ، کہ سنی بندہ؟ سبحان اللہ۔ ماشاءاللہ، کمال ہے تہاݙی یار۔ اڄ ہی ساݙے اتے واجب ہے اساں انہاں دا شکریہ ادا کروں، جیندے واسطے حضور فرمائے، حب ابی بکر و شکرہ واجب علی کل امتی۔ سوہݨے فرمائے، میری امت دے ہر بندے دے اتے میرے صدیق دی محبت وی واجب ہے، صدیق دا شکرانہ وی واجب ہے۔ جن احسان دے بدلے حضور خود فرمائے، قیامت آلے ݙینہوار اوہ رب آپ ہی عطا کریسی۔ سݨنا چاہو تاں سبحان اللہ آکھو یار۔ تے ݙو راتیں دا ذکر کرنے تے ݙو ذاتیں دا ذکر کرنے۔ میں علی دا ناں آوے تاں میری اکھیں ٹھردیاں، صدیق دا ناں آوے میرے دل اچ نور آندے، سوہݨے علی دا ناں آوے میری اکھ اچ سرور آندے۔ جیڑھا سݨݨا چاہندے، او ضرور آکھے ذرا سبحان اللہ۔ ہک او ہے جیڑھا حضور کوں گھنݨ آئے، یعنی جبریل پاک۔ ٻیا او ہے جیکوں حضور گھنݨ ڳئے۔ اوندا ذکر قرآن اچ ہے، ایندا ذکر قرآن اچ ہے۔ اے او وی امین، ذی قوۃ عند ذی العرش مکین، مطاع ثم امین۔ اے او وی امین ہے، اے وی امین۔ او قرآن گھن آوݨ اچ امین ہے، اے صاحب قرآن کوں گھن ونڄݨ اچ امین ہے۔ جاڳدے ٻیٹھے ہو؟ جیڑھا گھنݨ آئے، او رکیا کھڑے۔ جیکوں حضور گھن کے ڳئے، اڄ وی نال ہے۔ اوندا ذکر قرآن اچ ہے، ایندا ذکر قرآن اچ ہے۔ ہووے تہاݙا ذوق تاں نال نال اللہ دا قرآن پڑھی جو۔ جیڑھا سݨݨا چاہندے آکھے سبحان اللہ۔ ماشاءاللہ حضرات گرامی، قاری رحمت حسین قادری صاحب تشریف فرما ہن، پاکستان دے صف اول دے قاری ہن۔ میں ݙو راتیں دا ذکر تے ݙو ذاتیں دا ذکر کرݨا چاہنا، غور کرائے۔ ݙو راتاں کیڑھیاں، ݙو ذاتاں کیڑھیاں؟ ہک رات ہجرت والی، ٻئی رات معراج والی۔ ہجرت والی رات دا ذکر قرآن اچ ہے، تبرک دے طور تے پڑھݨا چاہنا، ہووے ذوق تاں مل کے آکھو سبحان اللہ۔ ایمان والو، قرآن پاک دا 10واں سپارہ ہے، سورہ توبہ ہے، 40 نمبر آیت ہے۔ اللہ دی ذات ارشاد فرمیندی ہے، ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ، لصاحبہ، لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ اے او نبی دا یار ہے، جیکوں اللہ قرآن وچ فرمائے، ثانی اثنین، ݙوجھے وچوں ݙوجھا۔ اے او نبی دا یار ہے، جیندی صحابیت اللہ دے قرآن وچوں ثابت ہے۔ ان اللہ معنا، جیندے نال اللہ دی ذات وی نال ہے، حضور دی ذات وی نال ہے۔ ایں واسطے ہک شعر پڑھݨا چاہنا شان صدیق اکبر اچ، ول میں پڑھساں شان علی تے نال نال نبی سئیں دا معراج۔ پہلے آیا صدیق اکبر، شان پایا صدیق اکبر۔ شاباش۔ پہلے آیا صدیق اکبر، شان پایا صدیق اکبر۔ سفر مشکل تے دور غارے، سفر مشکل تے دور غارے، نال آقا دے جاں نثارے۔ مونڈھ چایا، مونڈھ چایا صدیق اکبر، شان پایا صدیق اکبر۔ میرے آقا کریم نے پچھا ہے، اے صدیق، تیری کوئی پسند ہووے تاں ݙسیا۔ عرض کریندن، یا رسول اللہ، میکوں ترے چیزاں ݙاڈھیاں پسند۔ سوہݨے نبی فرمائے، ترے چیزاں کیڑھیاں کیڑھیاں؟ آہدن، یا رسول اللہ، النظر الی وجہ رسول اللہ و انفاق مالی علی رسول اللہ۔ ایندا ترجمہ آسان کر کے عرض کراں، میرے نبی فرمائے، تیری پسند کیا ہے؟ آہدے، سوہݨا، میری پسند ہے اکھ ہووے میری، چہرہ ہووے تیرا، اکھ ہووے میری، چہرہ ہووے تیرا، اکھ ہووے، جب تک سبحان اللہ نہ آکھسو میں نہیں پڑھنا ہے۔ اکھ ہووے میری، چہرہ ہووے تیرا، مال ہووے میرا، ہتھ ہووے تیرا، بیٹی ہووے میری، بیوی ہووے تیری، گھر ہووے میرا، بارات ہووے تیری، گھر ہووے میرا، بارات ہووے تیری، کندھا ہووے میرا، سواری ہووے۔ کمال ہے تہاݙی یار، ماشاءاللہ۔ اللہ تہاکوں حضور دا سچا نوکر بݨاوے۔ صدیق، تیری پسند کیا؟ یا رسول اللہ، پسند ہے اکھ ہووے میری، چہرہ ہووے تیرا، مال ہووے میرا، ہتھ ہووے تیرا، بیٹی ہووے میری، بیوی ہووے تیری، گھر ہووے میرا، بارات ہووے تیری۔ سوہݨا، میری تمنا اے ہے، مونڈھا ہووے میرا، کندھا ہووے میرا، سواری ہووے تیری، جھولی ہووے میری، نندر ہووے تیری۔ سوہݨے نبی نے فرمایا، او میرا یار صدیق، جے تیری محبت دا اے تقاضا ہے، انہاں پہلے آیا صدیق اکبر، شان پایا صدیق اکبر۔ سفر مشکل تے دور غارے، نال آقا دے جاں نثارے۔ مونڈھ چایا، مونڈھ چایا صدیق اکبر، شان پایا صدیق اکبر۔ ہجرت والی رات دا ذکر قرآن اچ، معراج والی رات دا ذکر قرآن اچ، معراج کئیں کرائے ذکر قرآن اچ، معراج کیکوں تھئے ذکر قرآن اچ، معراج ݙینہہ دا تھئے یا رات دا تھئے ذکر قرآن اچ، چوکھی دیر تھئے ذکر قرآن اچ۔ فرمایا کتھوں کنے تھئے ذکر قرآن اچ، کتھاں تک تھئے ذکر قرآن اچ۔ معراج کراوݨ دا مقصد کیا ہے ذکر قرآن اچ۔ ہووے ذوق تے میں نال اللہ دا قرآن سݨا ݙیواں۔ سبحان اللہ۔ رب العالمین نے 15واں سپارہ ہے، سورہ بنی اسرائیل، اعلان فرمایا، سبحان الذی أسرى بعبده ليلا من المسجد الحرام، ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، عظمت قرآن، عظمت قرآن، شان قرآن۔ فرمایا، پاک او ذات جیں سیر کرائی اے، توجہ، جیں سیر کرائی اے، معراج کیوں تھئے؟ ہک جملہ پیا ݙینا، توجہ کرائے۔ میرے محبوب کوں ساری امت دے اعمال پیش کیتے ڳئے۔ سوہݨے نبی امت دے اعمال کوں ݙٹھے، حضور غمگین تھئے، حضور پریشان تھئے، میری امت اے جرم کریسی، میری امت اے گناہ کریسی، اے بدکاری کریسی۔ سود ہی امت اچ موجود ہے، بدکاری ہی امت اچ موجود ہے، دھیاں دے حق اے امت کھاندی ہے، بھراواں دے حق اے امت کھاندی ہے۔ حضور نے ساری امت دے اعمال کوں ݙٹھے، میرے آقا مونجھے تھئے، آقا بے قرار تھئے۔ اللہ فرمائے، میرا محبوبا، میں لامکاناں تے سݙوینا، اپݨا بے حجاب دیدار کروینا، جنت دی مشاہدے وی کروینا۔ آ ݙیکھ تے سہی، تیری امت دے گناہ ڈھیر ہن یا میں رب دی رحمت دے دریا ڈھیر ہن۔ سبحان اللہ۔ سبحان اللہ یار۔ ڳل سمجھ آندی پئی ہے کائنا؟ سبحان اللہ۔ ہک حکمت اے آئی، سواری کتھوں آئی ہے؟ ٻولو۔ کتھوں آئی ہے؟ اے ہک بھرا میݙے آکھے جنت اچوں، باقی چپ کیتے ٻیٹھے۔ بھائی آکھے جنت اچوں۔ جنت ونڄݨے نا۔ سواری کتھوں آئی ہے؟ جنت۔ ڳئی کتھاں ہے؟ جنت اچ۔ آئی جنت اچوں ہے، ڳئی وی جنت اچ ہے۔ چند لمحے، گھڑیاں، تھوڑے جیہے ٹائم حضور دے نال رہی ہے، ہے جنت اچ، حضور دے نال کائنی۔ او رات ہئی معراج آلی، ٻئی رات ہے ہجرت آلی۔ صدیق نبی دی سواری بݨی۔ نصیبے والا بندہ سبحان اللہ آکھسی یار۔ قاری صاحب، صدیق نبی دی سواری بݨے اور براق دی سواری بݨے، اے او وی جنت اچ، پر نبی دے نال نہیں، جدا ہے، ہے جنت اچ۔ صدیق معراج والی ہجرت والی رات نبی دی سواری بݨے، ہن اے وی جنت اچ، پر نبی کنے جدا کائنی، اڄ وی سوہݨے نبی دے نال نال ستے پئے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق جاریان۔ زندہ باد۔ زندہ باد۔ تساں سارے زندہ باد۔ مل کے آکھو ذرا سبحان اللہ۔ بسم اللہ، بسم اللہ، قاری صاحب کوں پلاؤ۔ نہ، نہ، میں پاݨی نہ پیندا، نہ پیوݨ ݙیندا۔ تہاکوں قاری صاحب اجازت ہے۔ پہلے سݨ گھنو ڳڑ آلیاں ڳالھیں، ولا سݨائے سُر آلیاں ڳالھیں۔ لیکن سبحان اللہ اچا کریسو تاں میکوں مزہ آسی۔ ہاں، انشاءاللہ میں تیݙا عقیدہ مضبوط کرݨے، لیکن سبحان اللہ اچی آواز نال آکھ۔ ویڈیو نہیں دے چا۔ سواری آئی جنت اچوں ہے وی جنت اچ، پر نال کائنی، صدیق اڄ وی نال ہے یار۔ سبحان اللہ۔ کیا شان ہے انہاں ہستیاں دی، کیا مقام ہے انہاں دی شان دا، کیا مرتبہ ہے۔ مصلے ݙو ہن، مسیتاں ݙو ہن، ہک اقصیٰ ہے، ہک مسجد نبوی ہے۔ عقیدہ سوہݨا بݨا، پہلے عقیدہ پڑھدا پیاں، سبحان اللہ اچی آواز نال آکھیا۔ قاری صاحب قبلہ، مسیتاں ݙو ہن، ہک مسجد اقصیٰ ہے، ٻی مسجد نبوی ہے۔ 1.25 لکھ نبی انتظار اچ آ۔ تساں ݙسو میاں مقتدی پہلے ڳئے یا امام پہلے پہنچے؟ ٻولو تو سہی۔ 1.25 لکھ نبی پہلے ہن نا، امام بعد اچ ڳئے نا۔ ول شریعت دا مسئلہ تے واضح تھی ڳیا، امام بعد اچ آندے، مقتدی پہلے آوے۔ ٻولو ذرا سبحان اللہ۔ مقتدیاں نوں پہلے آوݨا چاہیدا ہے۔ مقتدی پہلے ہن، 1.25 لکھ نبی موجود ہا۔ مصلی امامت خالی ہے۔ جبریل عرض پیا کریندے، میرا اللہ، مصلی امامت خالی ہے، کیکوں مصلے تے کھڑا کراں؟ حکم ربی تھئے، ثم أعلمهم ثم أسنهم ثم أقرأهم۔ جیڑھا علم وچ سب توں زیادہ ہووے، فضیلت وچ سب توں زیادہ ہووے، تقوی وچ سب توں زیادہ ہووے، حسن وچ سب توں زیادہ ہووے، سارے سوہݨے ہن۔ اتھاں او وی آیا کھڑا ہا، جیکوں ݙیکھ کے مصر دیاں عورتاں ہتھ کٹوا ٻیٹھیاں۔ معراج دی رات کوں اقصیٰ وچ بݨ ٹھݨ کے یوسف آ ٻیٹھے۔ ݙے کنگھی سوہݨیاں زلفاں کوں، اکھ کجل دی دھاری لا ٻیٹھے۔ او سمجھے آیا مصر ٻیٹھاں، ہن مصری ہتھ کٹوا ٻیٹھے۔ لڄپال ظفر جݙاں اقصیٰ آئے، خود یوسف دل لٹوا ٻیٹھے۔ سبحان اللہ۔ سارے حسن و جمال دے پیکر نبی موجود کھڑے ہن۔ سارے آکھے، سوہݨا، اساں پچھوں سوہݨے لڳدے ہیں، تساں مصلی امامت تے سوہݨے لڳدے ہو۔ جملہ میݙا ضائع نہ کراہے، قرآن و سنت دا ضامن میں ہاں، قرآن و سنت دے بعد مطابق میں اپݨی گفتگو پیا کرینداں۔ ݙو مصلے ہن، ݙو امام ہن، ݙو مسیتاں ہن، ہک مسجد اقصیٰ ہے، ٻی مسجد نبوی ہے۔ مسجد اقصیٰ 1.25 لکھ نبی دی موجودگی وچ اللہ نے امامت دا انتخاب میرے نبی دی ذات واسطے کیتے۔ مسجد نبوی ہے، 1.25 لکھ صحابی ہے، امامت دا انتخاب میرے پاک نبی صدیق واسطے آپ کیتے۔ اتھاں امامت دا انتخاب خدا کیتے، اتھاں امامت دا انتخاب مصطفیٰ آپ کیتے۔ ڳالھ سمجھ آندی پئی ہے؟ سبحان اللہ۔ جے آندی پئی ہووے تے ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ سلامت رہو تساں یار۔ ہݨ جلدی جلدی میں مضمون پڑھاں تاکہ میݙی تقریر تہاکوں سمجھ آ ونڄے۔ قاری صاحب، حسین جملہ ہے۔ جبریل علیہ الصلوٰۃ والسلام حاضر تھی ڳئے، جنت اچ ونڄ براق گھن آ۔ جنتی سواری گھن کے آئے کھڑے، 70,000 فرشتہ نال، جبرائیل، میکائیل، اسرافیل، عزرائیل علیہ السلام۔ میݙا اللہ، تیݙے محبوب کوں کیویں جڳاواں، کیویں جڳاواں؟ دروازہ کھٹکاواں، کونڈا کھٹکاواں، آواز لاواں؟ حکم ربی تھئے، خبردار، میں محبوب دا ناں گھن کے خود وی یاد نہیں کریندا۔ میݙا اللہ، ٻئے نبی وی تے ہن، انہاں دا ناں گھن کے یاد کیتا ہے، ایندی وجہ کیا ہے؟ فرمایا، او نبی، او رل آمنہ دا لال، او رے۔ میݙا اللہ ٻنہیں نبیاں دے نال خطاب کیتا ہے ناں گھن کے، یا آدم۔ قرآن سݨنا چاہندو، ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ یا آدم اسكن أنت وزوجك الجنة، يا نوح اهبط بسلام منا، يا زكريا، يا إبراهيم، يا موسى، يا عيسى۔ میݙا اللہ ٻنہیں نبی دا ناں گھن کے خطاب کیتے، ایندا ناں ہی نہ گھناں، آواز کیویں لاواں، دروازہ کھٹکاواں؟ فرمایا، او نبی، او رل، اے آمنہ دا لال ہو رے۔ جݙاں نبی نال میں رب خطاب کیتے، ناں نہیں گھدا۔ دا فرمیس، يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا۔ فرمایا، میرے محبوب دی واری آئی ہے، میں القابات نال اپݨے محبوب نوں یاد کیتے۔ يا أيها الرسول، يا أيها المزمل، يا أيها المدثر، ياسين، ول ساݙا عقیدہ کیا؟ یا رسول اللہ کے نعرے سے ہم کو پیار ہے، یا رسول اللہ کے نعرے سے ہم کو پیار ہے۔ جس نے یہ نعرہ لگایا اس کا بیڑا پار ہے۔ آواز لاواں کائنا کیوں؟ اللہ فرمائے، میرے محبوب کوں جیڑھا آواز لا کے سݙینے، ناں گھن کے سݙینے، جیویں ہک ٻئے کوں پکریندے ہو، میں رب برداشت نہیں کریندا۔ پڑھاں چا قرآن؟ تھکے ٻیٹھو یار، مدینے ونڄو شالا، سبحان اللہ تے آکھو۔ فرمایا، إن الذين ينادونك من وراء الحجرات أكثرهم لا يعقلون۔ سبحان اللہ۔ جیویں ہک ٻئے کوں ناں گھن کے آوازاں لیندے ہو، پکریندے ہو، میرے محبوب کوں ایویں نہیں کرݨا۔ مولا کیویں کراں، کیویں جگاواں؟ اے جبریل، تیݙے پر بݨائے میں، 700 پریں دا مالک ہئیں، نوری فرشتہ ہئیں، میرے محبوب دی بارگاہ وچ ڳیا کھڑیں، عاجزی گھن کے ونڄ، پراں کوں سمیٹ، میرے محبوب دے قدمیں آلے پاسوں ونڄ سوراخ کر، چھت آلے پاسوں سوراخ کر، مٹی وی نہ ونڄے، ادب دے تقاضے پورے کریں۔ توجہ، جبریل علیہ السلام 700 پریں کوں سمیٹ کے حضور دے قدمیں آلے پاسوں ڳئے کھڑن۔ میرا اللہ، تیرے محبوب چادر اوڑھ کے ستے پئن، آرام پئے کریندن۔ کیویں جگاواں، ہتھ لاواں، مٹھاں بھراں یا حضور کوں ناں گھن کے سݙ ماراں؟ فرمایا، ناں نہیں گھنݨا، میرے محبوب دے قدم دباوݨے نہیں، بلکہ تیرے ہونٹ بݨائن سے کافور والے، کافور ٹھنڈا ہوندے، ہیں واسطے بݨائن سے۔ اڄ رات ہجرت معراج والی، میں اے چاہناں جبریل میرے یار دے قدماں نوں بوسے ݙے، بوسے ݙے، تاکہ کائنات نوں پتہ چل ونڄے، جتھاں جبریل دے مقام دی انتہا ہے، اتھوں نبی دے مقام دی ابتدا۔ سبحان اللہ۔ میرا اللہ، کیویں جگاواں؟ حکم ربی تھئے، يا جبريل قبل قدميه، اے جبریل، چم چا نبی دے قدماں کوں۔ جاڳدے ٻیٹھے ہو؟ چم چا محبوب دے قدماں کوں۔ اللہ تہاݙی محبت، مسکراہٹ سلامت رکھے۔ جبریل علیہ السلام میرے پاک نبی دے قدماں نوں بوسہ ݙتے، کہیں پچھݨ والے پچھے، چس آئی ہے یا کائنا؟ جبرائیل دا عقیدہ ہے، جنت ڳیا، نبیاں کوں ملیا، رسولاں کوں مل کے آیا۔ جنت نہ جنت کی گلیوں میں دیکھا، جنت نہ جنت کی گلیوں میں دیکھا، مزہ جو محمد کی تلیوں میں دیکھا۔ اے جبریل چومو آج ان کی تلیاں، اے جبریل چومو آج ان کی تلیاں، اے جبریل چومو آج ان کی تلیاں، تیرے لب بنے محترم کس لیے ہیں؟ جبریل حضور دے قدماں کوں چمے۔ یا شیخ، میݙو ݙیکھ۔ سبحان اللہ، تساں آکھو یار۔ حضور بیدار تھئن، جبرائیل خیر تے ہے رات، 27 دی اے اندھیری رات کیویں آئیں؟ آپے نی آیا، رب بھیجیا اے۔ ان اللہ اشتاق لقائک یا رسول اللہ۔ پتھر دل ہوسی جیڑھا سبحان اللہ نہ آکھسی۔ محبوب اللہ تعالیٰ تہاݙے دیدار دا مشتاق ہے۔ اللہ تعالیٰ نے میکوں حکم ݙتے، ونڄ میرے محبوب کوں جگا تے آ، میری بارگاہ وچ گھن کے آ۔ توجہ کرے، میری بارگاہ وچ گھن کے آ۔ محبوب بیدار تھئے۔ جبریل علیہ السلام نے پاݨی دا لوٹا بھر کے حضور نوں وضو کرایا ہے۔ مسئلہ ݙسا ݙتا ہے۔ شاگرد استاداں نوں وضو کرویندے رہݨ، پاݨی سٹیندے رہݨ۔ بیٹا باپ نوں وضو کروا سڳدا ہے، شاگرد استاد نوں وضو کرویندا ہے۔ جبرائیل ݙسیندا پیا ہے، کائنات والیو، خبردار خیال کرائے، میکوں کݙہیں وی نبی دا استاد نہ آکھائے، میں نوکر وی ہاں، نبی دے در دا غلام وی ہاں۔ پاݨی سٹ کے حضور نوں وضو کروا کے ݙسیندا پیاں، میں غلام ہاں، آمنہ دا لال، جبریل دا وی سردار ہے۔ سبحان اللہ یار۔ جبریل علیہ السلام آکھے، سوہݨا اے سواری حاضر ہے۔ توجہ، میرے آقا براق تے ٻہݨ لڳے، امت گنہگار یاد آ ڳئی ہے۔ جبرائیل آکھے، سوہݨا تشریف گھن لو۔ حضور قدم چایا، گنہگار امت یاد آ ڳئی۔ حضور واپس قدم رکھیا ہے۔ جبرائیل عرض پیا کریندے، یا رسول اللہ، قدم کیوں پیا نہیں رکھیندے؟ سوہݨے نبی فرمایا، جبریل، میں محمد کوں اڄ امت یاد آ ڳئی ہے۔ اڄ میݙے واسطے سواری دا انتظام ہے۔ جݙاں قیامت دا ݙیہاڑ ہوسی، نفسو نفسی دا عالم ہوسی، میری امت بے قرار ہوسی، سورج سوا نیزے تے سوار ہوسی۔ اڄ سورج دی زمین والے پاسے کنڈ ہے، او ݙیہاڑ سورج دا زمین والے پاسے چہرہ ہوسی۔